والمحصنات من النساء إلا ما ملكت أيمانكم كتاب الله عليكم وأحل لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم محصنين غير مسافحين. فما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة ولا جناح عليكم فيما تراضيتم به من بعد الفريضة إن الله كان عليما حكيما۔ و حرام کنگ بتگنت ہما جنین کہ پاک دامن انت، بزاں مردش ہست، ابید انت ہما مولد کہ تیبگا شمئے ملک تہا بیاینت۔ زانگ لوٹیت کہ قرآن پاک تہا لفظ احصان چار معنی تہا اتکا: سیر کنگ، آزادی، پاک دامنی، اسلام۔ پہ ہمے اعتبار اشی مطلب چار باں: سیر کتگیں جنین، آزادیں جنین، پاک دامنیں جنین، مسلمانیں جنین۔ ادا اولی معنی مراد انت، بزاں سیر کتگیں جنین۔ اشی شان نزول بابتا روایتانی تہا کیت کہ وہدے کہ بازیں جنگانی تہا کافریں جنین مسلمانانی دستا کپتاں، گڑا مسلماناں گوں آیاں ہم بستری کنگ دوست نہ بیت، بلکہ ناپسندش کت، پرچا کہ آ سیر کتگیں جنین اتاں۔ گڑا ہمے بابتا اے آیت نازل بیت، صحیح مسلم۔ چہ اے آیت ءَ زانگ بیت، جنگ ءِ تہا وہدے کہ کافرانی جنین مسلمانانی دستا بکپاں و آیانی مولد بباں، گڑا گوں آیاں ہم بستری کنگ جائزیں، تری آ سیر داتگیں بباں۔ تاہم یک حیضے ءِ آیگ ءَ رند گوں آئی ءَ ہم بستری کنگ ببی و اگاں آئی ءِ لاپ پریں، گڑا چکا رند نی گوں آئی ءَ ہم بستری کنگ ببی۔ اے اللہ ءِ بستگیں احکام انت شمئے سرا و حلال کنگ بتگنت پہ شما ہرچی کہ چہ اشاں ابید انت، پہ ہمے شرطا کہ شما شوہاز بکنت پہ وتی مالانی بدلا پاک دامنیں جنین، نا کہ ایوکا خواہش ءِ پورا کنوکیں۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ چہ جنین ءِ گرگا لوٹ ہشکا شہوت مہ بیت، چو کہ زنا ایں، متعہ ایں، حلالہ ایں، کہ چہ اشاں مقصود ہشکا وتی شہوت پورا کنگ ایں، بلکہ نیت و لوٹ دائمی واسطہ آئی وتی گورا دارگ بہ بیت۔ حدیث ءَ حلالہ کنوک و ہما کہ آئی واسطہ حلالہ کنگ بیت، آئی سرا لعنت کنگ بتا۔ سنن ترمذی حدیث ءَ، لعن الله المحلل والمحلل له۔ اے بیت نہ کنت کہ پیغمبر جائزیں کارے سرا لعنت بکا، و ہمشہ پیغمبر اے کار سرا لعنت کنگ آئی ناجائز بیگ دلیل ایں۔ قرآن آیت ہوں ہمے گواہی ءَ دنت، ہما نکاح کہ چہ آئی لوٹ دائمی نہ ایں، آ جائز نہ ایں۔ ظاہر انت کہ چہ حلالہ نکاح ءَ لوٹ دائمی نہ ایں۔ پدا ہر آ جنین کہ شما چہ آیاں فائدہ گپت، گڑا بدیت آیاں آیانی حق مہر ءَ ہما کہ بستگین ایں۔ شیعہ چہ ہمے آیت ءَ متعہ ءِ جائز بیگ ءِ واسطہ دلیل زرتا، حالانکہ آیت ءِ مراد ہمش انت کہ ہما جنین کہ شما پہ شرعی نکاح دائمی واسطہ آیاں وتی نکاح ءِ تہا آرگ لوٹے، آیاں حق مہر بدیے، گڑا پہ شما روا باں۔ و اشی تہا ہم شک نیست کہ متعہ ءِ نکاح شروع ءَ جائز بتا، بلے رندا آ حرام بتا۔ سیدنا علی بن ابی طالب رضی اللہ عنہ گوشی، ان النبی نہی صلی اللہ علیہ وسلم عن متعة النساء وعن لحوم الحمر الاہلیہ زمن خیبر، کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ جنگ خیبر ءِ روچا چہ متعہ ءِ نکاح ءَ منع کت و چہ ہری گوشت ورگا۔ سنن ترمذی۔ و شمئے سرا گناہ نیست ہرچی کہ شما پہ وتی وشی ءَ وتی درمیان ءَ ایر بکنت چہ ایر کتگیں مہر ءَ رند۔ بزاں حق مہر ءِ ایر کنگ ءَ رند چہ مرد و جن ءِ وت ماں وت ءِ رضامندی ءَ آئی تہا کمی و گیشی کنگ جائز ایں۔ بے شک کہ اللہ مزنیں زانوک و خیرکارے۔